نیست۔ تو ایشی رہبند طریقہ چیا اور شما آئی پولیس توکا ہوارے گوں وتی کردا پیلو کنگا، اے چے اصول و چے طریقہ؟ واجہ موٹروے پولیس ءِ مین مقصد ایش انت کہ ہر کس کہ ہائی وے سرا روت سفر ءِ واسطہ، آئرا کسے کوئی بھی قسم ءِ کوئی اڑ جنجال اگر تا کپیت تو مئے یک وتی ہیلپ لائن ہستے، 130 آئرا گوشنت۔ ہاں۔ آ پورا تئی ملک ءِ تھا، پاکستان ءِ تھا کسے کار کنت، مئے بلوچستان ءَ بھی کار کنگ ءَ۔ تو مئے مقصد ایش کہ کسے گاڑی خراب بیتیں یا خدا نخواستہ اللہ مکنت کوئی ایکسیڈنٹ بیتیں، ایکسیڈنٹ ءِ صورت ءِ تھا ما آنی ہیلپر کنیں، آنی مدد کنیں، مدد کمک کنیں۔ اگر آئی گاڑی خراب بیتیں تو ما رویں آئی کرا، ہاں۔ آرا چاریں، ہر قسم ءِ مئے نیمگا چہ کہ مدد بیتیں، نزدیکی ورکشاپ اسکان را بریں۔ اور مئے کہ وتی آفیسر آں، جی۔ آ ہمیکس گاڑی آنی بارہ ءِ تھا میکینیکل فالٹ آناں بازین آناں وت بھی سمجھنتے، اگر کسانیں کوئی فالٹ یا ایشو بیتے، آرا وت بھی حل کرت کننت۔ باز جوان۔ جی شرف داراں، لازم پولیس ءِ کردار عوام ءِ لس مھلوک ءِ پائدہ دیگ ایں۔ تو لازم اے نیشنل ہائی وے ءَ تو لازم سفر بھی، 10 10 گھنٹہ ءِ سفر ایں، 15 15 گھنٹہ ءِ سفر ایں۔ تو اے حوالہ ءَ مختلف واقعات باں۔ تو لازم اصول و رہبند، نیچر ءِ قدرت ءِ قانون ایں کہ چنچو گھنٹہ، کلومیٹرز روگی ایں، کواں گاڑی ءَ کواں اسپیڈ ءَ روگی ایں، چہ وڑا روڈ کراس کنگی ایں، چہ وڑا اے معاملات کنگی ایں۔ تو لازم پولیس ءِ ذمہ واری ہستیں کہ آ وتی اے ذمہ واریاں پورا کنگ بی۔ تو اے بابت ءَ ما گیش جست کنیں۔ محمد الطاف، انچو کہ موٹر وے شما پولیس ءِ توکا کار کنگا ئے، تو شما مطلب بنیادی شمئے کار و ذمہ واری لہتیں واجہ گوش، دگہ چنے شمئے ذمہ داری ہستا تاکہ ما بزانیں؟ مئے سجیں چہ پیسر ذمہ داری جیسا مئے مرزا صاحب ءَ گو کہ مردمانی مدد، جی۔ سجیں چہ پیسر ما آیانی ہیلپ کنیں۔ دومی ہم موٹر ویز اور ہائی ویز ءِ سرا، ہاں۔ جو قانونی جو پایاں کہ قانون مطابق ڈرائیونگ بہ بی۔ ہاں۔ جس کو اوور اسپیڈنگ بھی کہتے ہیں۔ ہاں۔ چہ پیسر سے اوور اسپیڈنگ ہے۔ تو گندگا کہ زیادہ تر بیشتر جو سینا حادثاتانی وجہ چہ اموات بیگے ہیں۔ ہاں۔ شروع سے چہ مطلب اہم کردار اوور اسپیڈنگ ہے۔ ہاں۔ اوور اسپیڈنگ مھلوک ءَ ایشی بارے ما گوشدار کو گوشتگ لوٹاں کہ اوور اسپیڈنگ ءِ وجہ سے چہ مین وجہ ہمیش کہ مردم جو شرح اموات بیگے اوور اسپیڈنگ وجہ چہ بیگے ہیں۔ ہاں۔ دومی جو قانونی حساب ءِ سرا جو گاڑی چلائینگی ہیں، ہاں۔ ہائی ویز اور موٹر ویز ءِ سرا اوور لوڈنگ تو باز اہم چیزے جو مئے روڈ ایشی چہ باز تباہ، ہاں۔ برباد بیگی ہیں۔ ہاں۔ اوور لوڈنگ ہے، ہاں۔ اوور لوڈنگ ہے اور لائسنس چیک کنگی۔ ہاں۔ جو ما روڈ ءِ سر جو روڈ یوزرز ہاں، ما چارگ لوٹی کہ آیانی کرا ڈرائیونگ لائسنس ہستیں، جو، ہاں۔ ڈرائیونگ کنگی ہاں، روڈ ءِ سر اہل ہاں، ڈرائیونگ کنگے، ہاں۔ ایشی حوالہ دگہ اور مزید جو ایشی توکا ما چیک کنیں کہ رانگ سائیڈ اوورٹیکنگ بیاں انت، ہاں۔ غلط ڈرائیونگ بیاں، کیئرلیس ڈرائیونگ کننت مردم باز زیادہ، ایشی حوالے چہ ما باز اقدامات کنگے موٹروے پولیس۔ باز جوان۔ مرزا کرم، انچو کہ لائسنس ءِ گپ بو، ڈرائیونگ لائسنس ءِ حوالہ، اے تو مطلب بلوچستان پولیس ہم دنت ڈرائیور ءَ۔ تو گاڑیانی آئی طریقہ چار چیا اور شما اے رہبند ءُ اصول ہمارا بگوشے گوں کس ڈرائیونگ۔ واجہ چوشیں کہ مئے موٹروے پولیس ءِ بندات کستیں 1997 ءَ شروع بوتا۔ ہاں۔ تو آ ٹائم ءَ چہ بگر تا روچ مروچی اسکان ما، مئے ہمے کوشش بوتا کہ ما کسے ہرچی کس کہ مئے چہ بوت کنت، جی۔ ما یک ڈرائیور ءَ را ہمے کس سہولت بدئیں کہ آ اے حادثہ وغیرہ چہ بہ بچیت۔ ہاں۔ تو اے ردا کسے ڈسٹرکٹ پولیس ءِ تہا یعنی صوبائی ہرچی کہ ٹریفک چہ ریلیٹڈ ڈپارٹمنٹ ہستاں، کیونکہ، ہاں۔ ٹریفک پولیس ہیں بلوچستان ءَ بھی، ہاں۔ کے پی کے اور پنجاب ءَ اور سندھ ءَ۔ ہمے وڑ کسے مئے موٹروے پولیس ءَ بھی ہمے چیز بندات سٹارٹ کرتا کہ، ہاں۔ بھئی مئے وتی بھی یک ادارہ بہ بیت، جی۔ کہ ڈرائیونگ لائسنسنگ کسے شروع، اجرا بکنت، یعنی مخلوق ءَ بدنت۔ ہاں۔ آئی ءِ اے فائدہ ہیں کہ مئے کہ ڈپارٹمنٹ سٹارٹ بوتا نا، اے، ہاں۔ ڈپارٹمنٹ یک ڈنے ملک ءِ ٹریفک کہ پولیس ہیں، آیا را دیستگ اش ہمائی مطابق اے جوڑ بوتا۔ ہاں۔ چونکہ فرانس ءِ تہا اگر ترا یک مئے تئی کسے یک دورے اگر ترا یاد بی، یک چپس، یک ڈاکومنٹری چلتت پی ٹی وی ءِ تہا۔ ہاں۔ تو چپس ءِ گونا ہمائی چہ ملتا جلتا ہیں کسے ڈپارٹمنٹ جوڑ بوتا، راہ و راہبند کسے تقریباً رولز ریگولیشن ہمائی زورگ بوتگ۔ جی، جی۔ تو ڈرائیونگ لائسنس اتھارٹی کسے مئے یکے تو اسلام آباد ہے، ہاں۔ فرسٹ۔ ہاں۔ اور آئی چہ پد سیکنڈ کہ مئے ڈرائیونگ لائسنسنگ اتھارٹی یا نوں بلوچستان ءِ مردم چونکہ بلوچستان باز مزنیں صوبہ ہے، ہاں۔ یک مردمے کہ کوئٹہ گوادر چہ در کیت تا اسلام آباد اسکان بروت، یک تو ای ٹائم ضائع بیت اور دومی آئی جیب خرچہ، مطلب اگر چارگ بہ بیت خرچہ ای باز زیادہ بیت۔ جی۔ تو ہمے چیز ءَ مئے آئی جی موٹروے جناب سلمان صاحب ءَ کوشش کو اور اے ردا کسے مئے کہ ڈی I جی ایں، نوکیں مئے آتا مسرور عالم کولاچی صاحب، آئی ءَ اے انیشیٹو ءَ زرتا اور مئے ڈرائیونگ لائسنسنگ اتھارٹی کوئٹہ ءِ تہا اشی بندات بوتا۔ ادا ہر کس کہ کیت ایں، آئرا کسے ڈرائیونگ لائسنسنگ حوالہ چہ سکگ ءِ واستہ لرنر ایشو بیت ایں۔ آئی چہ پد پدا 42 روچ ءَ را ما ٹائم دیں۔ ہاں۔ 42 روچ چہ پد آ واپس کہ کیت ایں، پدا گراؤنڈ ءَ کسے آ وتی تھیوریکل ٹیسٹ ءَ دنت ایں۔ جی۔ تھیوریکل ٹیسٹ ءَ کہ دنت ایں، آئی چہ پد پدا گڑا ما آئرا کسے لائسنس 15 روچ ءِ اندر اندر آئرا۔